لڪير رسائيندڙ انسانن سان گڏ جڏهن به سفر ڪيو اٿم ته اهو منهنجي دل ڪتاب لاء ياد جو هڪڙو الڳ باب بنجي ويو آهي. ٻه ٽي ڏينهن پهريان پروگرام آئينا ۽ عڪس جي رائيٽر ساٿي سينٽرل جيل جي حيدرآباد واري سينٽرل جيل جي سپاهي غلام محمد ٿيٻو جو وڏو ڀاء دل جو دورو پوڻ ڪري هي جهان فاني ڇڏي ويو هو. سو ان ڏکوئيندڙ گهڙي ۾ ڀاء غلام محمد ٿيٻو وٽ چار قل پڙهي دعا گهرڻ لئه آئون ۽ منهنجو ننڍو جگري ڀاء شفيق جان ٿيٻو ميرپورخاص کان روانا ٿياسين. ٽنڊو الايار پهتاسين، اتان وري ڪار کڻي ٽنڊي آدم وارو روڊ وٺي منو اسٽاپ کان اڳيان ڊاسوڙي ڀرسان ٿيٻن جي ڳوٺ وڃي دعا گهريسين، پر ٽنڊي الايار شهر جو ته حسن ئي پنهنجو آهي. حسن جي حوالي سان مون کي هيرن جو هار لڳندو آهي ٽنڊو الايار. زرخيز زمينون، ڪشادا رستا، پکين جون قطارون، اکين الارون، چنين اڏارون، هن شهر کي جيڪو حسن بخشيو ۽ بخشين ٿيون، اهو احوال لفظن ۾ هرگز اوري نٿو سگهجي. سو رستي ۾ سفر ڪندي دنيا جي مختلف موضوعن تي آئون ۽ ادا شفيق جان ڳالهيون ڪندي وياسين. پاڻ ئي سٽون چئي منهنجي اندر ۾ ستل ڏات جي ڪنيا کي ڇيڙي وڌو. شفيق جان چيو ته، منهنجون لاريء ۾ اکيون رهجي ويون، مرڪ پياريء ۾ اکيون رهجي ويون. موٽ ۾ مون چيومانس، ٽڪ ۾ نهاريو هڪڙي ماڻهوء جوڀن ساريو هڪڙي ماڻهوء. ته وري هن علي خيبرائي جي شاعري جون چند سٽون چيون، سڀ ته مون کي ياد ڪونهن پر چيائين ته، لڪان ٿو ڏسي ٿي، ڏسان ٿو لڪي ٿي. لڪان ٿو ڏسي ٿي، ڏسان ٿو لڪي ٿي، ڪوهان ٿو لڇي ٿي، ڪسان ٿو ڏڪي ٿي. عجب راند آهي، ڪڏهن هت ڪڏهن ات. پڇاڙي جو چيائين ته، وئي ڏور وچڙي الهي زندگيء جي، ڇڪيان ٿو ٽٽي ٿي، ڇڏيان ٿو مجهي ٿي. ڊرائيونگ ڪندڙ ڪار ڊرائيور به حيران ٿي ويو ته همراهن کي لڳل وڏي ڍڳ مان آهي. هو جي مرڪيو ته اسين به کلي پياسين. هن کان پڇيم، منهنجا سائين مون کان وڇڙي ڪيئن ٿو ڀائين؟ هو به کلي پيو، مان به کلي پيس. کلندي کلندي روئي ڏنائين. ائين شاعري ٻڌندي ٻڌائيندي روڊ رستا، گاڏيون، گاهن ڀريون، سونهن پريون، باغ، بلبلون، واٽر ڪپ ۽ گلابي چپ ڏسندي اچي ٽنڊي الاهيار پهتاسين. مون ادا شفيق جان کان اتي ئي موڪلايو. هو نئين ڪوٽ جي نگري ڏانهن روانو ٿيو، آئون ٽنڊي باگي لاء نڪتس ته اچانڪ اسان جي ڌرتي جو تمام ڀلوڙ شاعر سائين مجازي جروار ملي ويو. مجازي جون محبتون به محبوبن جهڙيون لڳيون. فنڪار اداسي زئور کي کڻي اوطاق تي گهرايائين. سڄي رات محفل مچائيسين. صبح چانهه چڪو پي سائين کان موڪلايم ته من ۾ ئي سٽون ئي مالها بنجي رهي پيون ته سراپا ئي پيار آ ٽنڊي الا يار ۾، مجازي جروار آ ٽنڊي الا يار ۾. مرڪڻو ۽ مهڪڻو ڄڻ گل آ موتيو يا گلابن جو هار آ ٽنڊي الا يار ۾. ڄڻ ته ڪنهن وينگس ورايا وار آهن ور ڏئي، ڳل مٿي رخسار آ ٽنڊي الا يار ۾، مجازي جروار آ ٽنڊي الا يار ۾.